صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بسط واجب الاحترام زینت محفل علماء کرام انتہائی واجب الاحترام یادگار اسلاف استاد العلماء عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا صاحبزادہ پروفیسر محمد ظفر اللہ بندیالوی صاحب استاذ العلماء شیخ الحدیث حضرت علامہ مولانا مفتی حسین علی چشتی صاحب زیدہ مجدہ دیگر انتہائی واجب الاحترام علماء کرام اساتذہ کرام مہمانان گرامی حاضرین محفل میرے بزرگ و دوستوں نوجوان ساتھیوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. آج دی اے بابرکت عرصِ پاک دی نشست جیسا کہ تواڈے علم وچ استاد العلماء فقیہ عصر حضرت علامہ مولانا یار محمد بندیالوی چشتی رحمت اللہ علیہ آپ دے عرصِ پاک دی آخری مقدس نشست ہے جدے اندر انشاءاللہ میرے تو بعد بھی میرے ملک دے عظیم علماء اپنی اپنی باری نہ لا کے آقا کریم دی بارگاہ کی اپنی عقیدت پیش کریں گے اور عقیدہ اہل سنت دے حوالے نال گفتگو فرمان گے. میں انتہائی مشکور و ممنون ہاں جناب صاحبزادہ پروفیسر محمد ظفر اللہ بندیالوی صاحب دا کہ انہوں نے میں حکم فرمایا اور آپ دے حکم تے میں حاضر خدمت ہاں. اتنے کثیر تعداد کے علماء سٹیج پہ تشریف فرمان میں اسماء تو واقف نہیں. یقیناً ہر اعتبار نال علم عمل عمر ہر اعتبار نال میرے نام سینئر علماء تجربہ کرنے میں طالب علم ہوں اور یہ عظیم درسگاہ اسی درسگاہ وچ میرے والد گرامی حضرت علامہ قاضی منظور احمد چشتی رحمۃ اللہ علیہ انہوں کا یہ مادر علم ہے. اتوں آپ نے استفادہ حاصل کیتا اور پھر انہوں دا فیضان جڑا پورے ملک کی دنیا پھیلیا پیچھے کسی ادارے دا اور انہی بزرگ ہستیاں دا فیضان اللہ تعالیٰ صدقہ حضور علیہ السلام دی آل دا اس فیضان کو اسی طرح جاری و ساری رکھے. میں جڑے کلمات اصول برکت واسطے تلاوت کرن دا شرف حاصل کیتا قرآن کریم دے سورہ کاف دے اندروں کہ اللہ رب العزت نے ارشاد فرمایا وَمَنْ يُضْلِلْ فَلَنْ تَجِدَ لَهُ وَلِيًّا مُرْشِدًا. سادہ جہا ترجمہ کہ رب فرماندا گمراہ ہوتے ہی ہوئے جدا مرشد کوئی نہ ہو جدا راہ پر کوئی نہ ہو جدا راہ نما کوئی نہ ہوئے. اسی خوش نصیباں خوش بختاں گمراہ ہوئے جدا مرشد کوئی نہیں تے جدا مرشد پیر سیال ہوئے جدا مرشد میرے علی ہوئے جدا مرشد داتا علی ہوئے جدا مرشد ہند الولی ہوئے جدا مرشد غوث جلی ہوئے جدا مرشد راہ پر رانما حسین ابن علی ہوئے وہ گمراہ ہو سکتا. اور اسی آل سنت و جماعت کہ اللہ کا شکر ہے کہ اسی کسی دے دیا تب نہیں قاری صاحب کرتا قاری قصریات موہنی صاحب جڑے کلمات تلاوت کر رہے سن فاولائک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین.
چار جماعتاں جنہاں تے اللہ دا انعام ہے، اور ویکھ لو انہاں چار جماعتاں نال ساڈا تعلق، چار جماعتاں نال ساڈا تعلق، کیونکہ اسی جدا بھی احترام کرتے ہیں، جنوں بھی منتے ہیں، آقا کریم علیہ السلام دی نسبت دی وجہ تے ہوندی ہے ساڈا اہل سنت و جماعت دا، کیونکہ تمام عزتاں دا محور تے مرکز حضور دی ذات ہے، جنوں بھی عزت ملی در مصطفیٰ کو ملی، رب فرماندا وجن دا ال عزت و رسول وللمؤمنین، اس دا اللہ واسطے اور اللہ دے رسول واسطے اور انہاں مومناں واسطے جنہاں دے گلے وچ غلامی مصطفیٰ دا پٹا، ساڈا اے عقیدہ حضرت عثمان غنی حضرت مولا کائنات رضی اللہ تعالی عنہما ہو، اگر وہ دولہا بن کے میرے نبی دے دروازے تے آ جان تاں وی عزت حضور دی وجہ تو ہے، اگر میرے نبی نڈا بن کے ابو بکر عمر دے پورے تے ٹر جان پھر بھی عزت مصطفیٰ دی وجہ تو، مولا کائنات میرے نبی دے موڈے تے سوار ہو پھر بھی عزت حضور دی وجہ تو، اگر میرا نبی صدیق کے موڑیاں پہ سوار ہو جائے پھر بھی عزت حضور دی وجہ، جس اینگل تو جس پیرانے کو دیکھ لو جنوں عزت ملی میرے نبی علیہ السلام دی وجہ تو، تمام امتوں تو بہتر امت مصطفیٰ کریم دی امت، کن تو خیر امہ، تمام کتابوں میں جو فضیلت قرآن کریم ہو کیونکہ مصطفیٰ کے نازل ہونے والی کتاب، تمام زمانے تو افضل میرے نبی کا زمانہ، تمام انبیاء دے اصحاب وچوں افضل میرے نبی دے صحابہ دی جماعت، تمام انبیاء دی اولاد وچوں میرے نبی دی آل افضل، میں این جاکھاں اسی خوش نصیباں رب اسانوں نبی دتا تے نبی اعظم، رب نے دین دتا تے دین اعظم، کتاب دتی کتاب اعظم، صدیق دتا صدیق اعظم، عمر دتا فاروق اعظم، عثمان دتا ذخیر اعظم، علی دتا ولی اعظم، حسن دتا وڈی جماعت دی پیروی کر، وڈی جماعت کیویں پہچانی پئے بھائی، جتھے بندے زیادہ ہون چوبے کوبے وزادتا لمبیاں داڑیاں نہ نہ، وڈی جماعت دی علامت اے وے جس جماعت وچ وڈے ہو، کبھی سائڈ تے تسی کیوں نہیں بولدے، وڈی جماعت دی علامت کی ہے جس وچ وڈے ہو، ہن اے نہ سمجھنا میں وڈا، میں تے وڈا ہی میں تے چھوٹا، میری حوصلہ افزائی واسطے بلایا بھی جڑا سبق یاد کیتے جڑا سامنے سنا، میں تے علماء کو سنانا ہے تے انہاں کولوں دعا لینی تے سبحان اللہ دی داد تواڈے کول لینی، بڑے کون کس جماعت وچ جی اسی، میں وڈا نہیں، لیکن اگر اس جماعت وچ غور کر، مولانا یار محمد بندیال وی بڑا وڈا، پیر میرے علی شاہ بڑا وڈے، دادا علی حجویری بڑا وڈا، بابا فرید بڑا وڈے، کہ جتنے بڑے سارے ساری جماعت اسی انہاں دی جماعت ہے، اگر کہ مسلک سچا نہ ہوندا یہ ہستیاں اس مسلک وچ نہ ہوندیاں، خدا دی قسم ہے سچا تے سچا مسلک اہل سنت و جماعت میں سے، اسی کسی دے بے ادب نہیں، کسی دے گستاخ نہیں، اسی ولیاں دے دن منانے ہیں، ذکر آلے بیعت کرتے ہیں، اے مہینہ محرم الحرام ہے، ذکر حسین کر رہے ہیں، سوگ نہیں منانے، سوگ تین دن میرے نبی علیہ السلام کی شریعت، تین دن تو بعد سوگ حرام ہے، اسی ہر سال ذکر حسین منا کے اسی سوگ نہیں منانے، وہ میں شہزادیاں دی بارگاہ چ ہدیہ عقیدت پیش کرتے ہیں، خراج تحسین پیش کرتے ہیں، سوگ انہاں دا ہوندا جڑے مر جان، ساڈے مردہ نے، ساڈے زندہ، ساڈے کی زندہ، رب بھی واضح کر دیتا بلا تکونی میں یقتل فی سبیل اللہ کی اموات، جڑے اللہ دی راہ لڑنے مارے جان، رب فرماتا مردہ نہیں آکھنا، بل احیا بلکہ زندہ، بلا اللہ کا شعور تو انو شعور نہیں، تسی انہاں دی زندگی نو سمجھ سکتے، یعنی رب واضح کر دیتا کہ مردہ آکھنا بھی نہیں، بلا تک سبن اللہ دینا قتلو فی سبیل اللہ کی اموات، جڑے میرے راہ لڑنے مارے جان مردہ سوچنا بھی نہیں، یعنی زبان سے بھی نہیں لیا آنا، دماغ بھی نہیں لیا آنا، تسی نہیں سمجھ سکتے، حالانکہ دیکھو تسی اللہ شعور دین دے آئے نا، وہ دی عطا ہے، تے کتے ہم دے چھڑے، سبحان اللہ،
ਤੇ ਜੇ ਸ਼ਬੂਰ ਲੈਣ ਤੇ ਆਏ ਤੇ ਚੰਗੇ ਬਾਲੇ ਮੌਲਵੀ ਕੋਲੋਂ ਲੈ ਲੈਣ। ਅੱਗੇ ਮਰ ਕੇ ਮੱਟੀ ਹੋ ਗਏ, ਅਕਲ ਨਹੀਂ ਮੰਨਦੀ, ਮਨੋ ਮਨ ਮੱਟੀ ਡਾਲ ਦੀ ਗਈ, ਅਕਲ ਨਹੀਂ ਮੰਨਦੀ। ਇਹ ਕਿਵੇਂ ਹੋ ਸਕਦਾ ਹੈ? ਮਨੋ ਮਨ ਮਿੱਟੀ ਪੈ ਜਾਏ ਬੰਦਾ ਕਬਰ ਦੇ ਵਿੱਚ ਜ਼ਿੰਦਾ। ਮੈਂ ਆਖਿਆ ਇੱਥੇ ਅਕਲ ਦਾ ਘੋੜਾ ਦੌੜਾਏ, ਜਦੋਂ ਮਾਂ ਦੇ ਪੇਟ ਵਿੱਚ ਤੂੰ 9 ਮਹੀਨੇ ਜ਼ਿੰਦਾ ਰਿਹਾ, ਉਦੋਂ ਤੇਰੀ ਅਕਲ ਕਿੱਥੇ ਸੀ? ਉਸ ਵਕਤ ਅਕਲ, ਅਗਰ ਅਕਲ ਦਾ ਘੋੜਾ ਦੌੜਾਈਏ ਤੇ ਅਕਲ ਤਾਂ ਨਹੀਂ ਮੰਨਦੀ ਕਿ ਬਗੈਰ ਮਾਂ ਬਾਪ ਦੇ ਇਨਸਾਨ ਦੁਨੀਆਂ 'ਚ ਆਏ। ਅਕਲ ਤਾਂ ਨਹੀਂ ਮੰਨਦੀ ਬਗੈਰ ਖਾਮਨ ਦੇ ਮਿਲਾਪ ਤੌਰ ਬੱਚੇ ਨੂੰ ਜਨਮ ਦੇ। ਅਕਲ ਨਹੀਂ ਮੰਨਦੀ ਕਿ ਬਾਹਰ ਤੋਂ ਟਾਚੀ ਪੈਦਾ ਹੋਏ। ਅਕਲ ਨਹੀਂ ਮੰਨਦੀ ਕਿ ਸੋਟੇ 'ਚੋਂ ਸੱਪ ਪੈਦਾ ਹੋਏ। ਕਿਆ ਸਾਰੀਆਂ ਗੱਲਾਂ ਹੁੰਦੀਆਂ ਨਹੀਂ? ਬਗੈਰ ਮਾਂ ਬਾਪ ਦੇ ਜਨਾਬੇ ਆਦਮ ਦੁਨੀਆਂ 'ਚ ਆਏ। ਅਕਲ ਮੰਨਦੀ ਹੈ ਕਿ ਮਰਦ 'ਚ ਔਰਤ ਪੈਦਾ ਹੋਏ। ਖਲਕ ਅਮੀਨ ਹਾਸਮ ਚਾਹ ਜਨਾਬੇ ਆਦਮ ਦੀ ਖੱਬੀ ਪਸਲੀ ਜੁਮਾਈ ਅੱਲਾ ਪੈਦਾ ਹੋਏ। ਬਗੈਰ ਖਾਮਨ ਦੇ ਮਿਲਾਪ ਤੋਂ ਜਨਾਬੇ ਈਸਾ ਨੂੰ ਜਨਾਬੇ ਮਰੀਮ ਨੇ ਜਨਮ ਦਿੱਤਾ। ਕਿਆ ਅਕਲ ਮੰਦੀ ਬੋਲੋ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਮੰਦੀ? ਪਹਾੜ 'ਚੋਂ ਕਦੀ ਟਾਚੀ ਤੁਸੀਂ ਸੁਣਿਆ ਕਿ ਇਕੱਠੇ ਦੀ ਪਹਾੜੀ 'ਚੋਂ ਟਾਚੀ ਪੈਦਾ ਹੋਈ ਹੋਈ? ਲੇਕਿਨ ਕਿਉਂ ਹੋਈ? ਸਾਲੇ ਦੀ ਖਾਤਰ ਪੈਦਾ ਹੋਈ। ਕਿਸੇ ਮੌਲਵੀ ਨੂੰ ਪੁੱਛ ਕਿ ਅਕਲ ਨਹੀਂ ਮੰਦੀ ਕਿ ਬਗੈਰ ਮਾਂ ਬਾਪ ਦੇ ਮਿਲਾਪ ਦੇ ਕੋਈ ਇਨਸਾਨ ਦੁਨੀਆਂ 'ਚ ਆਏ, ਆਦਮ ਆਏ। ਮੌਲਵੀ ਫੌਰਨ ਨਾ ਕਹੇਗਾ ਇਹ ਤੋਂ ਅੱਲਾਹ ਕੀ ਕੁਦਰਤ ਹੈ। ਉਹਨੂੰ ਆਖੋ ਬਗੈਰ ਬਾਪ ਦੇ ਹੀ ਸਾ ਹੈ, ਆਖੇ ਤਾਂ ਇਹ ਵੀ ਅੱਲਾਹ ਕੀ ਕੁਦਰਤ ਹੈ। ਉਹਨੂੰ ਆਖੋ ਜਨਾਬੇ ਮੂਸਾ ਦੇ ਡੰਡੇ 'ਚੋਂ ਸੱਪ ਪੈਦਾ ਹੋਏ, ਆਖੇ ਤਾਂ ਇਹ ਵੀ ਅੱਲਾਹ ਕੀ ਕੁਦਰਤ ਹੈ। ਉਹਨੂੰ ਆਖੋ ਸਾਲੇ ਦੀ ਖਾਤਰ ਪਹਾੜ 'ਚੋਂ ਡਾਚੀ ਪੈਦਾ ਹੋਈ, ਆਖੇ ਤਾਂ ਇਹ ਵੀ ਅੱਲਾਹ ਕੀ ਕੁਦਰਤ ਹੈ। ਉਹਨੂੰ ਆਖੋ ਅਕਲਕਾਰ, ਏਡੀਆਂ ਕੁਦਰਤਾਂ ਮੰਨਦਾ ਹੈ ਰੱਬ ਆਪਣੇ ਬੰਦੇ ਨੂੰ ਮਜ਼ਾਰ ਇੱਕ ਜ਼ਿੰਦਾ ਰੱਖ ਸਕਦਾ ਹੈ, ਇਹ ਰੱਬ ਦੀ ਕੁਦਰਤ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦੀ। ਇਸ ਕੁਦਰਤ ਦਾ ਇਨਕਾਰ ਇਹਨਾਂ ਨਾਲੋਂ ਤੇ ਜਾਨਵਰ ਚੰਗੇ ਜਿਹਨਾਂ ਨੂੰ ਸ਼ਹੂਰ ਆ ਗਿਆ। ਅਜਾਦੁਲ ਹਯਾਵਾਨ ਦੀ ਦੂਸਰੀ ਜਿਲਦ ਦੇ ਅੰਦਰ ਅਲਾਮਾ ਤਬੀਰੀ ਨੇ ਲਿਖਿਆ ਕਿ ਹਾਰੂਨ ਰਸ਼ੀਦ ਹਰਨ ਦਾ ਸ਼ਿਕਾਰ ਕਰਨ ਨਿਕਲਿਆ। ਸ਼ੌਕ ਸੀ ਹਰਨ ਦਾ ਸ਼ਿਕਾਰ ਕਰਨਾ, ਇੱਕ ਸਪੈਸ਼ਲ ਕੁੱਤਾ ਰੱਖਿਆ ਸੀ, ਉਹ ਸਰਕਾਰੀ ਖਜ਼ਾਨੇ ਤੇ ਪਲਦਾ ਸੀ, ਸਿਰਫ ਇਸ ਵਾਸਤੇ ਕਿ ਬਾਦਸ਼ਾਹ ਨੂੰ ਸ਼ਿਕਾਰ ਕਰਕੇ ਦੇਵੇ। ਸਿਰਫ ਉਹਦਾ ਹੀ ਕੰਮ, ਤੇ ਸਰਕਾਰੀ ਖਜ਼ਾਨੇ ਤੇ ਪਲਦਾ ਸੀ, ਤੇ ਸਰਕਾਰੀ ਖਜ਼ਾਨੇ ਤੇ ਪਲਿਆ ਕੁੱਤਾ ਹੋਵੇ ਨਾ, ਪਾਕਿਸਤਾਨੀ ਕੌਮ ਤੋਂ ਬਾਅਦ ਕੋਈ ਨਹੀਂ ਜਾਣਦਾ ਕਿਵੇਂ ਦਾ ਹੋਵੇ। ਨਾਰਾਜ਼ ਤਾਂ ਨਹੀਂ ਹੋਇਆ ਕੁਛ ਮਾਨ, ਇੱਕੋ ਕੰਮ ਸੀ ਖਾਣਾ ਤੇ ਸ਼ਿਕਾਰ ਕਰਕੇ ਦੇਣਾ ਬਾਦਸ਼ਾਹ, ਖਾਸ ਉਹਦਾ ਖਿਆਲ ਰੱਖੇਗਾ। ਅਲਾਮਤ ਵੀ ਲਿਖਦੇ ਨੇ ਇੱਕ ਦਿਨ ਹਾਰੂਨ ਨਿਕਲਿਆ ਸ਼ਿਕਾਰ ਕਰਨ, ਬਾਹਰ ਗਿਆ ਸਾਹਮਣੇ ਬੜਾ ਖੂਬਸੂਰਤ ਹਰਨ ਵੇਖਿਆ, ਵੇਖ ਕੇ ਉਸ ਕੁੱਤੇ ਦਾ ਪੱਟਾ ਖੁਲਵਾਇਆ, ਆ ਕੇ ਇਸ਼ਾਰਾ ਕਰੋ ਭਾਈ ਦੋ ਚਰਨ। ਜਿਸ ਵਕਤ ਉਹ ਹਰਨ ਵੱਲ ਕੁੱਤਾ ਨੱਸਿਆ, ਹਰਨ ਆਪਣੀ ਜਗ੍ਹਾ ਤੋਂ ਉੱਠਿਆ, ਉਸ ਕੁੱਤੇ ਨੂੰ ਵੇਖ ਲਿਆ ਕਿ ਕੁੱਤਾ ਆ ਗਿਆ। ਜਿਸ ਵਕਤ ਹਰਨ ਆਪਣੀ ਜਗ੍ਹਾ ਤੋਂ ਉੱਠਿਆ, ਉਹਨੇ ਆਪਣਾ ਬਦਨ ਛਾੜਿਆ, ਇਹ ਜਿਵੇਂ ਜਾਨਵਰ ਛੱਡਦਾ ਜ਼ਮੀਨ ਤੋਂ ਉੱਠ ਕੇ ਛੱਡ ਕੇ ਜਿਸਮ। ਅਲਾਮਾ ਤਬੀਰੀ ਦੇ ਨਾਲ ਇੱਕ ਮਜ਼ਾਰ ਸੀ, ਹਰਨ ਉਸ ਮਜ਼ਾਰ ਕੋਲ ਜਾ ਕੇ ਬਹਿ ਗਿਆ। ਹਰਨ ਜਦੋਂ ਮਜ਼ਾਰ ਕੋਲ ਬੈਠਾ ਤੇ ਕੁੱਤਾ ਨੱਸਦਾ ਜਾ ਰਿਹਾ, ਕੁੱਤੇ ਦੇ ਕਬੀਏ ਤੇ ਮਜ਼ਾਰ ਕੋਲ ਬਹਿ ਗਿਆ। ਔਰ ਅਲਾਮਾ ਸਾਹਿਬ ਲਿਖਦੇ ਬਰਾਬਰ ਜ਼ਮੀਨ ਹੈ, ਉੱਤੇ ਨਿਸ਼ਾਨੇ ਕਬਰ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਮਿੱਟੀ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਕੁੱਤਾ ਨੱਸਦਾ ਜਾ ਰਿਹਾ, ਉਸਨੇ ਕਿਹਾ ਮਜ਼ਾਰ ਕੋਲ ਬਹਿ ਗਿਆ, ਕੁੱਤਾ ਨੇੜੇ ਨਹੀਂ ਲੱਗਾ, ਕੁੱਤਾ ਪੂਰੀ ਖਲੋ। ਹੁਣ ਕੁੱਤੇ ਨੂੰ ਵੀ ਪਤਾ ਲੱਗ ਗਿਆ ਥੱਲੇ ਕੋਈ ਹੈ, ਹਰਨ ਨੂੰ ਵੀ ਪਤਾ ਥੱਲੇ ਕੋਈ ਹੈ, ਤੇ ਦੋਵਾਂ ਨੂੰ ਰੱਬ ਸ਼ਬਦ ਦੇ ਦਿੱਤਾ। ਹਰਨ ਨੂੰ ਪਤਾ ਵੀ ਬਚਣੀ ਤੇ ਇੱਥੇ ਆ, ਕੁੱਤੇ ਨੂੰ ਪਤਾ ਵੀ ਤੂੰ ਨੇੜੇ ਨਹੀਂ ਲੱਗਣਾ। ਹੁਣ ਕੁੱਤਾ ਪਿਛਲੀਆਂ ਲੱਤਾਂ ਤੇ ਬਹਿ ਕੇ ਹਰਨ ਦਾ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰੇ ਵੀ ਉੱਠੇ ਤੇ ਇਹਨੂੰ ਕਾਬੂ ਕਰਾਂ। ਹਰਨ ਕੁੱਤੇ ਨੂੰ ਗੋਲ ਕੇ ਵੇਖੇ, ਆ ਕੇ ਆ ਨਾ ਲੱਗ ਨਾ ਨੇੜੇ। ਕੁੱਤੇ ਆਖਿਆ ਤੂੰ ਸਿਆਣਾ ਨਿਕਲਿਆ, ਤੂੰ ਮਜ਼ਾਰ ਤੇ ਕੀ ਹੀ ਤਾਂ ਹੈ, ਤੈਨੂੰ ਪਤਾ ਕੁੱਤਾ ਮਜ਼ਾਰ ਤੇ ਜਾਂਦੇ ਹੀ। ਤੈਨੂੰ ਪਤਾ ਕੁੱਤਾ ਮਜ਼ਾਰ ਤੇ ਜਾਂਦੇ ਹੀ। ਹਰਨ ਆਖਿਆ ਨਹੀਂ ਨਹੀਂ ਇਹ ਨਾ ਕਰ, ਮੈਂ ਵੀ ਜਾਨਵਰ ਤੂੰ ਵੀ ਜਾਨਵਰ, ਲੱਤਾਂ ਤੇਰੀਆਂ ਵੀ ਚਾਰ ਮੇਰੀਆਂ ਵੀ ਚਾਰ, ਮੈਂ ਆ ਗਿਆ ਤੂੰ ਕਿਉਂ ਨਹੀਂ ਆ ਸਕਦਾ? ਕੁੱਤੇ ਆਖਿਆ ਸਿਰਫ ਲੱਤਾਂ ਦਾ ਫਰਕ ਨਹੀਂ, ਤੂੰ ਪਾ ਕੇ ਮੈਂ ਪਲੀਤਾ, ਮਜ਼ਾਰਾਂ ਤੇ ਜਾਣਾ ਪਾਕਾਂ ਦਾ ਕੰਮ ਹੈ, ਪਲੀਤਾਂ ਦਾ ਕੰਮ ਨਹੀਂ। ਮਜ਼ਾਰਾਂ ਤੇ ਜਾਣਾ ਕਿਹਨਾਂ ਦਾ ਕੰਮ? ਕਦੀ ਕੋਈ ਪਲੀਤ ਵੇਖਿਆ ਜੇ ਨਾ ਪਾਕ ਮਜ਼ਾਰ, ਹਮੇਸ਼ਾ ਪਾਕ ਹੀ ਆਉਂਦੇ। ਔਰ ਫਿਰ ਹਾਰੂਨ ਨੇ ਪੁੱਛਿਆ ਵੀ ਪਤਾ ਕਰੋ ਇਹ ਮਜ਼ਾਰ ਕਿਹਦਾ ਜਿਹਦਾ ਕੁੱਤਾ ਜਾਂਦਾ। ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਜੀ ਪਤਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਸਾਨੂੰ ਪਤਾ ਕਰਾ ਲੈਂਦੇ। ਥੋੜ੍ਹੀ ਦੇਰ ਗੁਜ਼ਰੀ, ਇੱਕ ਬਾਬਾ ਆਇਆ ਚੁੱਕੀ ਕਮਰ ਲਾਠੀ ਦਾ ਸਹਾਰਾ, ਉਸ ਆ ਕੇ ਦੁਆ ਜਾਣ ਲੱਗਾ ਕਿ ਹਾਰੂਨ ਮਸ਼ੀਨ ਬਣਵਾ ਲਿਆ। ਆਖਿਆ ਲੱਗਾ ਬਾਬਾ ਪਤਾ ਹੀ ਹੈ ਮਜ਼ਾਰ ਕਿਹਦਾ? ਸਕਾ ਚੰਗੀ ਤਰ੍ਹਾਂ ਪਤਾ ਨਹੀਂ ਜੀ ਕਿਹਦਾ। ਕਹਿੰਦੇ ਇਹ ਕਿਸੇ ਆਮ ਬੰਦੇ ਦਾ ਮਜ਼ਾਰ ਨਹੀਂ, ਇਹ ਸੁਨੀਆਂ ਦੇ ਪੀਰ, ਮੋਮਿਨਾਂ ਦੇ ਅਪੀਰ,
مصطفیٰ دے میر علی شیر خدا دا
ਜਵਾਨ ਦੇ ਤੇਰੇ ਯਾਰਾਂ ਨਾਲ ਗੱਲ ਕਰ, ਹਾਲਾਂਕਿ ਕੁੱਤਾ ਗੁੰਗਾ ਨਹੀਂ ਸੀ ਬੋਲਦਾ ਸੀ,
لیکن آدم والا تیرے بندے نال گل کرنی ادب والی بولی سکھا سبحان اللہ ادب وچ گل کر اللہ نے ادب والی بولی دتی کتا بولیا فنا تا فقال لا تخاف مني او اللہ دے ولیو ڈرتے کیوں مومن کو ہن آ کہ تو کتا ہے تیری فطرت تے بھونکنا تو بھونکنا رہنا نہیں تے ساڈا پتہ لگ جائے گا اصل کار چھپنا او سا کیا ہاں کتا ہاں کتا نام کیوں داد کیوں کتا لیکن ایک گل یاد رکھنا نہ انہاں کتیاں چوں نہیں جڑے بلیاں نوں بھونکدے میں انہاں کتیاں چوں نہیں جڑے بلیاں نوں بھونکدے فقال لا تخاف مني کتا بولیا اوئے ڈرو نہ انا احب اولیاء اللہ زمین کھوتے
بہتوں کو کھانے والی نہ جاز کہا یہ پہلے ناس لوگوں واسطے نشانی بنا بند تو کہ نہ نظام پھر فرما دیکھو اڑی تھا کئی پنوں چھ ہوا اے دنیا کئی ثم نفس ولحم پھر گوش چھڑے گدا پھر تے یاد حاضرین کرام ساڈا عقیدہ آل سنت و جماعت اللہ دے قران تو بھی ثابت تے مصطفی دے فرمان تو بھی ثابت جڑا اوپن زمین وچ اتنا تحفظ کرتا ہے زمین دے اندر کتنا تحفظ ہے جنہ دی یاداں سی منان پانے حضور دے اصحاب دی یاد حضور دی آل بیت اطہار دی یاد تھوڑا جہا حضور دی یاد دا ذکر کرنا بڑا ضروری سمجھنا کیونکہ محرم حرام دا مہینہ ہے جتھے میں گل پیچھے کیتی نا کہ آقا کریم علیہ الصلوۃ والسلام نے دسیا کہ حلالی حرامی دا فرق کہ میرے شہزادے دی محبت میں کوئی تو شک نہ ہے مجموع زوائے دے اندر رہ کے حضرت ابن عباس فرماندے کہ ایک دن عصر دی نماز آقا کریم علیہ السلام امامت فرما رہے اسی پیچھے کھڑے آخری وقت تے حضور علیہ الصلوۃ والسلام دے دوویں شہزادے آ کے حضور نوں لپٹ دوران نماز جب نماز مکمل ہوئی میرے نبی علیہ السلام نے سلام پھیریا ساڈے دل وچ آیا حضور نماز دے بارے گل کرن گے بھی شہزادے سن بچے سن اے لپٹ گئے لہٰذا نماز وچ خلل نہیں آیا نماز ہو گئی اتے جدو سرکار سلام پھیریا تے اساں ویکھیا حضور نے نماز تے گل ہی نہیں کیتی حضور بہنے نال فرمایا اللہ اس دے حکم دی خیر الناس عزت کا وجہ تھا اے میرے غلاموں میں انہاں دی خبر دے ہاں جڑے نانا نانی دے لحاظ نال تمام لوکاں کو افضل سبحان اللہ بجائے نماز دی فضیلت یا نماز دے مسئلے دسن دے حضور علیہ السلام شہزادیاں دی شان کیتا سبحان اللہ آقا فرمایا انہاں دو دی خبر دے ہاں جڑے نانا نانی دے لحاظ نال سب تو افضل پوچھیا آقا او کون نے فرمایا حسن تے حسین حسین پیراں دے اُتے کھلوتے میرے تاجدارے گولڑا
اور جنہاں نال میرے آقا خود محبت کیتی تے محبت کر کے دسی صحابہ نے پھر محبت کیتی انہاں نے دسیا انہاں نوں مننا کے انہاں نال پیار کرنا کیویں میرے آقا دے غلاماں پھر پیار کر کے دسیا اللہ پاک نے فرمایا الا المودۃ فی القربٰ اج میں بیان کراں پنجابی صاحب بیان کراں بلکہ میرے چراغے کو اللہ
نصیب آپ فرماندے ہیں کہ خدا دیتا ہے خدا دیتا ہے کھا لیتا ہوں پنج دن نام کے ٹکڑے اسی در سے مجھے ملتے ہیں صبح و شام کے ٹکڑے اسی در سے مجھے ملتے ہیں صبح و شام کے ٹکڑے دنیا وچ بھی عزت اس خاندان کا صدقہ ہے قبر وچ بھی عزت اس خاندان کا صدقہ ہے حشر وچ بھی عزت میرے حضور علیہ السلام نے فرمایا انا میزان العلم میں علم کا ترازو و علی کا فتح علی اس ترازو کے دونوں پلڑے بل حسن عمر حسین حسین خیوت ہو حسن تے حسین کا پلڑے دے ڈورے فاطمہ تو علاقہ تو فاطمہ ہو جائے اتمان کی جگہ فیہی دوسر آمان و محبین لنا بل محبین لنا حضور علیہ السلام نے فرمایا اس ترازو تے قیامت والے دن اساڑے محبین جتنے رشتے ماں کا رشتہ باپ کا رشتہ یار دی جانی سب منقطع ہو جانے اتنے رشتہ کام آنی تے میرے نبی کا رشتہ بڑی آپ اتنے میرے نبی کا رشتہ کام آئے گا ممتاز قادری بھی دسیا پھانسی تو چند منٹ پہلے آ کے چلو چلیے Oh,
نات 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 پڑھے آخر تے مولا علی دا ذکر کرے آدھے نے کی تو پڑھے میں کہا میرے سید یا حضرت کی جی آقا دی سنا خانی کر دیا میرے سید یا حضرت آدھے کیا بات رضا اس چمنستان کرم کی زہرا ہے کلی جس میں حسین اور حسن بود اسی طرح اللہ پاک جاری مساری فرمائے بآخر دعوایا ان الحمد